تختی نمبر 18 تجدید مع تجدید رواں علیون یزکا یذکر مزمل مدثر علیین ہجے عین لام زیر عل لام یا زیر لی علی یا واو پیش یو علیو نون زبر علیون یا زا زبر یز زا کاف زبر زک یزک کاف کھڑا زبر کا یزکا یا ذال زبر ید ذال کاف زبر ذک یذک کاف زبر کا یذکا را پیش رو یذکر میم زا پیش مز زا میم زبر زم مزم میم زیر می مزمی لام پیش لو مزملو میم دال پیش مد دال سا زبر دس مدس سا زیر سی مدسی را پیش رو مدثر عین لام زیر عل لام یا زیر لی علی یا زیر یی علی نون زبر علیین